ولد خالد، شحوالك؟ ما عادش طول علينا يا اخي. هاي تفضل ميغال. ايوه، سؤال برك ميغال، توا Tunithon عاملين باش نلموا الفلوس البطالة ولا الكلكم تخدموا انتم؟ بلاش، شكون ما يخدمش فيكم؟ شكون فيكم سأل علاش الجماعة الكل دخلوا بالكراهب كان انا على ساقية دخلت؟ خويا ما نطلعش مع عباد ما نعرفهمش، ما نعرفهمش. يسألوا فيا في الحومة وين ماشي. توا طلبني صاحبي قال لي وينك؟ قلت له انا في Tunithon. شقولت وسيم طول لطف عليك وتحومه من طول لطف عليك لطف عليك. واحد اخر بجنبه اش قال كي سمع tout le temps؟ يا ودي خليه عادي tout le temps، بعد يضرب وزير يشد normal normal. وينو سي سمير؟ وين؟ مش هكا سي سمير؟ ما تشوفش طلعت. سي سمير قال لك بعد ما يروح يسالوه جرايد كيفاش كانت السهريه؟ لا ما مشيتش. لا لا ما مشيتش. لا لا ما مشيتش ما مشيتش. اشاعة هذيك. اشاعة ما مشيتش. نحن en principe نبداو 9 هكا في الوقت، بدينا 10 الحمد لله. طلبتني امي قالت لي وقتاش باش يعديوك؟ قلت لها عندي quatre passages، قالت لي ان شاء الله نتقابلوا 13 juillet نتصور نكمل. يا حبيبي وجماعه مازالوا في السطر الاول نتاع الدستور، تا يكملوا. حبوش يضحكوا جماعة من فوق. انا هاك صفقوا ما ضحكوش. فما برشا عباد ما جاوش اليوم. قصاص في الباب ما حلاوش يدخل. ناس تاكل في الظلم، ناس تاكل في الظلم، انتوا عاملين سهريه، ناس تاكل تموت تاكل في الظلم، ناس الكل يا مرضى وصغارها. هذا ديما نجيبوا معايا، ديما نجيبوا معايا حتى كي نقول حاجة مش باين نصفق. وين الجيش؟ وين الجيش؟ طبلة طبال، وين الموسيقى؟ سي احمد ابراهيم جا ولا؟ جا سي احمد ابراهيم ولا؟ شنو تضيعوا فيا؟ نغزر مني يعمل لي منا، نغزر منه يقول لي منا. ما جاش هكا هو خاطر الجيش ما جاش. عرفت نجي انا والجيش ما يجيش، ما يجيش منه، ما يجيش منه. وبالله نقصونا بلا ماشي جيش من غادي فرد مرة. شنو تو؟ مش لعبة هذا في راسي. ها؟ ها طبل طبال. باهي سي رفيق عبد السلام، تعرفوش علاش ما جاش؟ L'invitation بالفرنسي. قال لهم اكتبوها بالعربي تو نجي. لا عاد شنو مخكم مشى؟ لا لا حياتك في خطر. به تعرفوش علاش انا ما جيتش؟ تعرفوش علاش انا ما جيتش؟ انا ما نخرجش بعد 5 العشية. لا نسمع كلام المدام، انا تقول لي 5 في الدار، 5 نحب نخرج الليلة، انا كل مرة براكاوني مانيش في الكرهبه. هاي فاهمهم عملوها بالعاني في الليل، يحبوني نخرج بالكرهبه، فبحيث كما يقول لك المثل فبحيث لا يفهم كوي من بوي من هذا. سي حمل همامي محلاه. انا قلت ماهوش جاي، تصورت باش يقولوا علاش ما جيش. نقول لك حاجة، انا كحمل همامي ضدها جاية هذه، اما جاء قال المرة هذه مانيش ضد، انا مع، اما نقول لك حاجة ضد الوقت اللي عملوا فيه، معناها ضد موجودة. لا محلاه تو العباد يقولوا شبيني ديما نقول ضد ضد ضد، خاطر من الناس الاولانيين اللي قالوا ضد قبل. لا لا برسمي تعرفوش علاش ابراهيم القصاص ما جاش؟ انا نقول لكم علاش ما جيتش. نجري باللواج، نجري باللواج، ترى الرادار الاول ضربني، ترى الرادار الثاني ضربني، شو ناس تاكل في الظلف وانتم عاملين رادار. لكن انا كذلك لم تتحدث عني جدا. جدا. في البداية والحمد لله أنا كنت جاي، لكني تقلقت، لذلك قلت من إشداء. الكمالة نتاع الحكاية هذه تو نحكي لكم بعد. لأنها حكاية طويلة جدا. اش هو يا سي سمير؟ مثال صفق فيها هذه. لا لا، امورك جميلة، امورك جميلة. هو ما قالش بعد. سامحني، هاكا بجنبك، ها بالمناسبة 50-50. هاي بارك الله فيك. ايش بكم ما قلتوش احمد ابراهيم؟ وكذلك سمعونا جغريتا. وين الجيش؟ فما واحد اخر في الحومه قال لي ايش معناها هذه تونيتون؟ هذه تونيتون ايش معناها؟ قلت له عباد يبداو قاعدين وعباد تبع في الفلوس. معناها كيما نقولوا حنة نتاع سمير وتحومتي. معناها كيما نقولوا رشوق، فهمت كيفاه؟ يخسيب رشيق، فما رشوق ورشيق. في الأصل رشيق كلمة بيزنطية. رشيق، من فينا لا يعرف ابن رشيق، أو كذلك هنالك من يسميه ابن رشيق. نعم، بيزنطة. تبكي بالضحك ولا تذي؟ اتركوني أتحدث عن هذه الأخت، أرجوك خذها كاميرامان يا أخوها. تبكي، نعم، هي ليست تبكي بالفرحة، إنما هي تبكي على مستقبل المرسى. أنا تونس نتاعها يا بنتي، المرسى أنا تونس نتاعها. الناس الكل تبعت حمودي صفاق يسالوه، قلت له بعثت ولا؟ والله شو نقول لك، حتى انا بعثت راهو. اش بعثت؟ بعثت لهم message طلبني، ما عنديش انا. يا خويا الاعمال بالنيات راهو، والله الاعمال بالنيات راهو، ما عنديش، بعثت message طلبني. والله ذكرتوني، خلينا نمشي نبعث ونرجع لكم انا زاد. نقعد؟ ما قال لك ناحية التليفون ما تدخلش بيه. سي نجيب الشابي باه. سي نجيب الشابي ما تليتش بيه، تا لحظة برك. ايوه كيف امي طلبتني وانا جاي تو، قالت لي بالله عطاكمش تاكلوا، خاطر قبيلة حطت لي الماكلة، قلت لها لا خلي، وقفت قدام ساندويتشين هنا اللي قلت تختارني. طلبني صاحبي قال لي راسي نجيب جاي، قلت طيب انا خلي تو ناكلوا غادي. فما الماكلة. مختار التليلي سمع قداش وصلت تو التبرعات، قال له 12 مليار، اي نقولوا مليار معناها نحن. هاي باهي، نتصورهم ياخذوا 5 من هنا لاخر السهريه. خلينا نمشي نبعث عاد ونرجع. نمشي نبعث.